السلام علیکم، بلوچ لبزانکی چاگرد ءِ بیل براتاں، شما سلامت بات ئے۔ بچا نور خان بزنجو تو ہما فنکار بوتگ کہ آئی ءِ بارہ ءَ منی ہیالاں من صابر نہ، آئی ءِ بارہ ءَ کس گوشت نہ کنت کہ پرچا انچیں فنکارے بوتگ۔ نور خان بزنجو واحد فنکار بوتگ۔ آ ردم ءِ یک بلاہیں ردمسٹے بوتگ، آ لہے سکیں پکا کاریں گشندہے بوتگ۔ و نور خان بزنجو ءَ ہر وقت ءَ ہمے گپ جتا، منی دیما نہ جتا کہ وتی قوم ءَ گوش بدار، وتی قوم ءَ برداشت بکن۔ اے یک بلاہیں معنی داری، کسے کہ بہ سمجھی، سمجھداریں مردمے۔ او نور خان بزنجو منی علم ءَ ہرچی کہ منی جست پرس بوتا، نور خان بزنجو پیسہ پرستیں پنکارے نہ بوتا۔ آ یک شریں گشندہے بوتا۔ او نور خان بزنجو ءَ گیشتر کوشش کتا، مردم مایوس نہ کتا۔ اور دومی گپ اش کہ نور خان بزنجو ءَ گوشی ہر وقت شعر گوشتا۔ ضرور نہ بوتگ کہ اے پلان شاعرے من ایشی نہ گوشاں، نہ، آئی ءَ شعر دوست بوتگ گوشتا۔ و نور خان ءَ گوشتگ کہ من کہ ہر وقت شعرے منا دوست بوتگ، آ شعر ءَ وتی طرز گوں راگ ءَ وتارا گون بوتگ، من زانتگ کہ اے شعر ءَ من پلان راگ ءِ توکا طرز بدیاں وش بی۔ اے یک بلاہیں پوائنٹی گپے۔ و دومی، سیمی گپ اش انت کہ نور خان بزنجو ءَ ہر وقت ءَ پروگرام ءِ سر نشتہ، آئی ءَ گانا گوں اداکاری ءَ جتا، ادا کتا، دستانی ادا کتا، گردن ءِ ادا کتا، چاپ جتا، نوکیں انداز کتا، چک چک ایسے اے کتا، پرکشن ءِ آواز کشتا۔ نور خان ءَ گیشتر دیم ءِ مردم ہمے وڑ ءَ سمجھتگاں، دیوان ءَ را انچیں وڑے ءَ دیوان ءَ را گوشتگ، دیوان ءَ گوں لیب کتگ کہ دیم ءِ مردماں انجوائے رستہ، دیم ءِ مردماں خوبصورتی رستہ، دیم ءِ مردماں اگاں واب ءَ کسے کہ واب ءَ کوچنڈگ ءَ بوتگ، نور خان ءَ جتا، آئی ءِ واب شتا۔ و نور خان بزنجو ءِ واسطہ دگہ ما زیادیں گپ نہ جنیں کہ مئے گنجائش ءَ چہ ڈن ایں۔ چونی ءَ نور خان بزنجو 2003 ءَ وفات بوتگ، 2003 ءَ ما و نوکیں مثلاً پہ وتی ہوش سنبھالگ ءَ بوتگیں، وتی بد و نیک زانتا، اے دور بوتگ۔ نور خان بزنجو یک سکیں شریں شاعرے بوتا، اردو شاعری اوں کتا، بلوچی شاعری اوں کتا۔ و نور خان بزنجو سکیں اداکارے بوتا، سکیں وشیں اداکارے بوتا۔ و منی مطابق توکا منی ذہن، بلکہ من نور خان چاہنے والے آں، دوست بوگاں، نور خان چوشیں گانا ہی نہیں کہ نہ وش ایں۔ چوشیں صوتے کسی دیما نہ گوستا کہ نور خان ءَ گوشتا وش نہ ایں۔ بہرحال ما و ہم چیزا تہ حیران ایں۔ باز ہرچ کو گیشتر فنکار ہستیں در یک گانے دو گانا مردم گوشتا وش نہ ایں۔ نور خان ءَ کس نہ گوشتا۔ او اے منی جندے دیمے گپیں، بشلی ءَ پروگرام بوتگ تہ من کسان اتاں۔ ما ہما ٹائم شعر لکھتا، آسمی پلے چی، من خیر شعر ءَ بے حال آں، گپ دیریں۔ گڈانا یک مارا سنگتے است راشد چورا، ہدا مرزی آئی نام ءَ، وفات بو۔ گڑا ما ہمے شعر ٹم گوت ایشی نور خان ءَ بدے بلے جنتے، اے راشد ءَ بو، نور خان ءَ زو، نور خان ءَ آلاپ کو۔ مرچی روچ نوں من زاناں کہ نور خان ءَ پوری ءَ کلیان ءَ آلاپ کو۔ مایوسی نہ کو، منا مایوسی نہ کو، مرد مایوسی نہ کو، شعر آلاپ کو۔ باقی نور خان بزنجو ءَ چہ دگہ گیشتریں گپ ما سرپدی نہیں، بس نور خان ءَ منی خیالاں گپ ہمیش کرتگ۔ نور خان یک منی مطابق توکا واحد فنکار نور خان انت، انگت انگت زندگ انت۔ ٹھیک ہے؟ نمیران انت، مردمانی دل ءِ توکا انت۔ سلامت بات ئے، بلوچ لبزانکی چاگرد دائم است بات۔